مزیدار. وعلیکم. وعلیکم السلام. تاں کری امپینی ڈائل نالو بدھو آ امپینی ڈائل نہ یار تے مان بدھو آ نو نالو آ لائک کیڑی شے اسپین ملک یا ڈش ہے لائی مشہور ڈش ہے یہ اسپین ملک جی ہاں نالو بدھو اسپین جو تا امپینی ڈا ارے کے مصالے نالو عجیب نالو امپینی ڈا نہ یار یہ تے نالو سے نہ بدھو آ پر انو ایکڑو کینیڈا نالو بدھو آ او تے ملک نالو آ نن ہے مطلب اسپین ملک جی ایک مشہور ڈش ہے امپینیڈا اچھا تا کے سوا ٹرائی تا کرائیں من ایک ڈش ہے جی تا تیار یار بالکل تیار ہوں ٹرائی تا کرایو گوش ٹماٹر مکئی جو پنیر پئی ہوندی ہے ایڈی شو دے اندر پئی ہوندی ہو تے یار تمام پئی بھلی ہوندی جڑی نی اندر مکئی سبزی ہے ایڈی شو پئی ہوندی مطلب ہو تے تمام بھلی لگے جی مگر عجیب شے لگے تھی ڈیزائن جڑا من ٹھائندا نے مشین مشین تے جی شیپ ہی ہے یار اے تے اساں جے تے سموسا ملدا ہن نا گوٹھ میں بار تے تے سپا سموسے نوں گیا پر فرق کیو ا تے ننڑو ا من ہی چنڈر وانگے چبو ننڑو ا او وڈا وڈا ہوندا نی ہتھ وانگے بے ان میں ڈیزائن ا ان کے ڈیزائن نہ ہوندی ا مزیدار واو تمام مزو اچھی ہو مجھے کہ مانی ہے اتا خیدہ و سموسو مانی دے انہوں نے اگر مانی ہے نرم مانی ہے اساں کھنا سمجھ تو نہ ہوندا بٹل ہوندا بٹل کو ابرائے کرے ان تے سمجھ کے دن تھا پچائی نہ ہو ان میں شگ بھی پہلا کیمو پہلا مکائی چیز پہلا اندر میں مطلب ان کو الائی کو پہلا مختلف پہلا ان میں خالی ہوندا بٹل تاکہ ان کو کافی ان کو تھا کو نہیں زبردست تھا کافی تھا ایک گڑی چٹنی بھی رکھی تھا یہ تمام بھلو آ سٹھو من ذائقےدار پچیل آ تیل بھی تم ڈسو ان میں گھنو تیل بھی کان ہے ایک اصل سموسا کھانا کھائی یقین کے ہاتھ میں تیل اچھی وا تیل اندر وجنا من جسم لائے تیل صحیح نہ ہے تم ڈسو یہ من اڑو بھلو پچیل ہے ان میں من مکھنی خوشبو پنیر اچے تھی وہ بھی پیل آ چیز دیکھی تا کہ وہ بھی پیل آ گوشت میں ٹکر پہ بوٹین جا چماٹا پیل کافی بھلے طریقے پچل ہے جو کھانے میں ذائقہ بھی لائی اتس پر ہوں ڈسا تو شیپ ڈاڑی بھلی شیپ آج اندر جو گوشت پہ جی چیز آ وہ مکائی یعنی جی شو پی ہاں خوشبو خوشبو تمام یار لذیذ کھانے میں تمام مزیدار جے حساب سے پچل آ تمام بھلو پچل زبردست مٹن سستان پچائے کر کھینا ہوں تے میری مہنگی شے ہوندی گوشت وغیرہ ٹھیک ہے یار چٹنی چٹنی تو کھائی کرے ارن جو ذائقہ تاکہ بدایا نہ اصل کنا لسی کھدا گوٹ میں لون جی کرے وہ بھی کھٹی کھٹی ہوندی ا ہے بھی وہ کھٹی کھٹی لگے لگے اچھا کدے کرے نہ گال بیا دو دکھ تھیندو ا افسوس تھیندو ا جڑا انگریز باہر اڑی بھلی بھلی شو پچائے پان کھائیں دا پنے ملک میں کھپائیں دا اڑے بیو تے اڑے اسنے ملک بیسٹ ڈش ا